لا إله إلا الله، لا إله إلا الله، له الملك وحده لا شريك له. لا إله إلا الله، لا إله إلا الله، له الملك وحده لا شريك له. عدتهن 13. واللائي لم يحضن وولاة الأحمال أجلهن أن يضعن حملهن ومن يتق الله يجعل له من أمره يسرا. هيا، قال الله تعالى، ربنا لا ناتين جيجي واللائي جرين جي يئسن جنان أما أنتنا إجباتن جي. من المحيض. Haydiin itti dhufuurraa ka ijibbaatan jee boo warri haydiin qabne jechuudha manguddooleen min nisaa'ikum dubartoota isan kan islaamaa irraa jee. إن ارتبتم. In irtabtum yoo iddaa isaanii shakkitan. فعدتهن. In irtabtum yoo iddaa isaanii shakkitan jee iddaan tun haaweetee xaharaa sadii mire akkasii bar xaharaa haa haydiin itti dhuftu malee xaharamaniire hakkanaa tana katten dhufne ka shakkitan jee faciddatuhunna iddaan isaanii jee. 3 أشهر. 3 أشهر baati 3 lakkooftaa fi jee. واللائي لم يحضن. واللائي ammas isaanan dubartoota لم يحضن ka bakka heeydiin gahin jee. وولاة الأحمال. Kana لم يحضن jechuun ka bakka heeydiin gahin jechuu maaliif kanatti hin gahin umriin xixiqqoodha jechuu amata 12 13 faa Allah sun geesse ka amata jaafaa sadifaa afurfaa shanfaa ka jaafii hanga torbaa saddeetii jidduu kana ka ee kaanii heerumti bootun aaye amata jaattis kan nunni jirti bar amata sadiittis kan nunni jirti ee kaanii kaayidhuudha ka tole. وولاة الأحمال. خنا للصغار فعدتهن 3 أشهر baatii 3 jee iddaan isaanii jee والمسألتان مسألة لما أنت جارت رادوي خنتين أما هن رجال رادوي فعدتهن يتربصن بأنفسهن 4 أشهر و10 جنة baatii afurii fi bultii 10 tajaarsa raaduu tun ammoo warra jaarsa raaduu kan ta'in baanaa jee masalaan tani baatii sadii fi baatii sadii tun jechuun tan xaharaa eeggatan xaharaa sadii 3 قروء xaharaa sadii qaayidii sadii ammaasiis jechuun يئسن من المحيض فعدتهن 3 أشهر تجو warra jaarsa raaduu kan ta'in jeewoo. Hayya. وولاة الأحمال warri ulfa qaban jee. أجلهن jennaan amma haya xumurri iddaa isaanii أجلهن xumurri iddaa isaanii akkasitti jala kaayadhu laal أن يضعن jennaan amma dhaluudha حملهن ulfa isaaniiti jee سواء كانت مطلقة أو متوفى أو توفي عنها زوجها tahii kamte taate tajaarsa irraa du'e taate dhaluudha jeeboo baatiin afurii fi bultiin 10 itti geessus itti geesseen hin laalamtu giseen iddaa teenyaa geesseen amma walii gabbaanaan hin jirtu hanga dhaltu. يتق الله يجعل له من أمره. ومن يتق الله nama الله صداته يجعل له ربي isaaf godha jeeni من أمره أمري isaarraa يسرا laafintiidha isaa godha jeeni في الدنيا والآخرة الدنيا آخرة jee yaa. أمر الله. ذلك iddaan dubbatamaa ta'e kun أمر الله jennaan hukmii rabbiiti. أنزله إليكم. أنزله إليكم isin gabbuuse akkatti dalagattanii jecha jeeni. ومن يتق الله يكفر. ومن abbaa fedhe haa ta'u namni jeeni maniin alfaaza umuumaati ومن abbaa fedhe haa ta'u namni يتق الله rabbi sodaate jeeni. يكفر عنه. يكفر عنه isarraa dee isarraa garte sattara jeeni. سيئاته. Hamtu isa يكفرين jawaaba sharxi jechuudha. ويعظم له أجرا. Taqwaan argamnaan takfiirrinis argame jeeboo fiila sharxi irra jawaabu sharxi irra ra'aa taqwaan argamnaan sirraa sattaruunis argamte jeeboo. ويعظم له أجرا. ويعظم له isaaf ni guddisa jeeni أجرا sawaaba guddisaa fi jee. أسكنوهن. ويعظم jenneet irratti axxafna jechuudha yoo feetes يعظم يعظم ittiis ni jira jeeni والفعل من بعد الجزاء يقترن بالفاء والواو بتثليث كمن tole. أسكنوهن jara dubartoota teessifadhaadha jeeni المطلقات dubartoota hiikaman teessisaadha jeeni. من حيث سكنتم. من حيث سكنتم jennaani garii mana keessanii teessisaadha jeeni mana gartee maantanii fi jiraattan san teessisaadha ka keessa jiraattu don ta'in mana ifii qabdan teessisaadha jeen أسكنوهن isaan dubartoota hiikame teessisaa. من حيث سكنتم جنان من في قبدا تيسسادا أجي على تنباسنادا وجدكم. من وجدكم جنان جيني آيانا ولا لما وما قبدن الراحة جيني هم ما قبدن الراحة جيني من نسيا. ولا تضاروهن. ولا تضاروهن إنسان تنكنا دجيني. لتضيقوا عليهن. لتضيقوا عليهن كتركبتني يجيني فياتجنا إلى الخروج جيني يقع قرتي إفمان فرادة أبني أكيسين باتو يجها ركبتني إفما في باتي يتنجيبوت إنسان إنكنا جل تضيقوا أكركفتني عليهن إنسان الرتجي فياتجنا إلى الخروج سبب سنين بوت كيسان هاجمن قرينا دجي نفقا فات ركفتني وإن كنا جنا يوريه خمسا تهن مطلقان نسو وإن كنا المطلقات يوي خمتون سنتهن أولات حمل وروا الفق بيوتهن فأنفقوا عليهن. فأنفقوا جنان خنا درك ما جيني عليهن إنسان الركنا جين دبيا أما إنسان الفساني دلنتي أتشبودا سرا نفني فاتين تفصيل جادا فإن أرضان لكم يو إسني لو إسسن تكالو إسسو مالو إسسو أبودا دبين لال إيه فإما يردانك وإما لا يردامي تكاسي لو إسسو تكالو إسسو أبودا تفصيل فإن أرضان لكم يو إسني لو إسسن فآتوهن إساني خنا دجيني أجورهن خولي لو إسسو ساني سن قنا في جيني توقع نما برور أدو خايت تيسي لو إسسن سن قرادان إساني خنا دا بلا شت الموت إسي لو إسفتو جيو واعتمروا بينكم تهل إما واعتمروا والمريق قد بينكم جدو تيسنتي جي بمعروف جنان جيني أكما آدب بكمت جيني في حق الأولاد إسيني نفقاية تنجبي إسيني جيولا وإن تعاسرتم يو ولججباتني وللركبتن في الإرضاء لوسسو غيزتي أباني سننكنا ملين كنو إسيني سننكنا ملين سو لوسس يو جتي ولججباتن سترضي له جنانا إسالو يسفتو يجيني أخرى دبرتين برو جدوبا أنا ما برو لويس سخاي أبان المو هاي نما برو كنا تاوي سين كنا جاني سين دلو ما قفا بقى لينفق جنانا فسترضيون خبر بمعنى الأمر تها حالو يسفتو في جيج ملال حالو يسفتو يجو سلا فسترضيون نلو يسفتو يجو مي سنة مكانت تنفسر فسترضيون حالو يسفتو جنة خبر بمعنى الأمر جناني تولي لينفق ذو سعة لينفق جنان ها خن ولا المطلقات سي خمتو تاتي في والمرضعات تلو يسفتو سن رت الليجي ذو سعة أبان قبينيا جيني وان قبرها خنو في جيني ومن قدر عليه رزقه نما رزقين اتركو دامو جيني سنلين درقم ما خنوني ها خنو جيني هنقوم ربي نت خن الراجبو اكنا ما خاني تمنان ان قيدمتو تناسنين قبض هنگ ربي نت خن الراخن جچودا تنافون فقان دابته جل دنديچ جل دينتي جچودا أكابلو تيم بلان إنجرتون رب مبرا إلال وأنا من قفتين جچوت إنجرو ربي نيز أكابلو ملء هنديمين هاجچون إنجرتو ربي براس أكما قرتي دنديتي ديم ملء ربي براس أكن مكما نمني جوغنا لا يكلف الله نفسا لا يكلف الله ربي ندرك نفسا لبود أبدو تاتي هنقومت خنف ملء جيني هنقومت خنسن سنيف جچ درك ملء وأنا قمنا بكات رافد قمنا سندركو جي سيجعل الله كتنفت ربي قد أفتا جيني بعد عسر إذا ركوتي جيني يسرا بل لنا قد أفتا آتي أبو قرتين ما جيرمتي جي أبليسو وكأي جنا وانغن قبض هدو دجيني هذا كأي نغرتين من تنا مبتدا ولا لما بمعنى كميت جيني وكأين هنگن قبضو هدو رجيني من قرية من زايد داغن دجيني وزيد في نفي وشبهه فجر نكرة كما لباغ بمفر من قرية غندي أتت جنان أمانتنا ضد جيني أنا أمر ربي زيدا خدد جيني. ترغولي سيدا دد جيني. فحاسبناها تنقرتي قرمات الرققيسني آخرادت جيني. حسابا شديدا. قرمان الليل وليلما شديدا قرمات ججبا جيو. وعذبنا تنسي قطعان جيني. عذاب الليل وليلما نكرا عذاب ألفاتا جيدو جبا جيدو يا نكرا جبما جيو. خيسي قران نجي قرمات ججبا أرقميه أنا هدو لجي تنقران نجر بصيغة الماضي لآت أوردوه وقلبوه لنقطة وأنشدوا لتحقق الوقوع يجولا كقوله أتى أمر الله اقتربت الساعة يجولا تجيو. فذاقت جنان خدم دمت تجيني وبال أمرها خدم دمت تيسو يجو وبال أمرها هونكو غرتي دلغا سيدا جيني. وكان خنته جيني عاقبة أمرها بودين دلغا سيدا خسرا جنان أبو خسارة في هلاك خته جيني خسرا هونكو خته جيو. قيساني قبيس ربين عذابا الله ولي لما جبا جيني. تكرير الوعيد وعيد خنت الديبسون شديد جي عذابا توقيد دبي جبيسون جيا. فاتقوا الله هدرا هدرا ربي صدادا يا أولي الألباب يا ورق قلب إنساني هوارا دوادا جندوبا يا ورق لك أبو يجونا الذين آمنوا ورا ربي تيامنين بان جيني. أولو الألباب الصفة صفة للمنادى جناني وبيان له يخاطف البيان يخاو أمدو التسني وتقاي وارفع ويتبين قطعت مدمرة مدمرة مبتدأ وناسي والله يظهر أجيب ابن مالك وربها رحمته في بكجر جنة ربها أجيبسو. قد أنزل الله إليكم ذكرا. قد أنزل الله دقا رب بوس جيني إليكم غرا خيسن اتجيني ذكرا قرآن بوس جيني بو. رسولا يتلو عليكم. رسولا جناني أرسل رسولا جتشود أكنا جتشود تكاهو. قد أنزل الله عليكم ذكرا ربي بوسى غرا خيسن ذكرا ذكري بوسى رسولا يبدل غوني أنزل الله رسولا نفيد موكم والبدل على نية الترحيم رسول بونه خا. أنزل الله ربي بوسى إليكم غرا خيسن اتجيني ذكرا قرآن بوسى جيني رسولا أرسل رسولا جناني جيهو أكس ملي يسن را بدل غونه تاتي تکاو صفه قرآن غونه تاتي قرآن رسولا مدوا خنافو منصوب بفعل مضمر جيا أرسل رسولا جچودا تامله وان بروتي متي غالا ايادا جچودا يتلو عليكم آيات الله وقسن غامال النسب مچو مفعول مطلق جدوبا أكنا جناني توكيدا أو نوع يبين أو عدد كسرت سيرتين سير زير شد جيو أرنتنا توكيدا مؤكد لمعنى ملي جتشودا رسولا إرجما إرجع جتشودا توكيدا يتلو عليكم خيسن الرقرأ جيني آيات الله آيات ربي خيسن القرأ مبينات جنان غرغر بافتو حقابات الحالتاتين يخ حلالي في حرام حالتاتين جندوبا حال من المفعول جناني آية خنا الرأي ليخرج جنانا كباسوف جتشا ور ربي تامن جيني جار مجرور ليخرج أي سر الراف نجي ليخرج يجون أنزل الله سنرن وغرته ربنا أنزل الله إليكم ذكرا قرآن إذن بوس مالف ليخرج الذين آمنوا وأن رب تامن باسوف جتشا جيني وعملوا الصالحات والرغاري دلق باسورا جتشا جيني من الظلمات دكان كفري دا تدران خيسة عن الراجيني إلى النور قريف إيمانا في توحيدات جندوبا ومن يؤمن بالله أكنا جتشودا يتلو الروج ليخرج يتلو عليكم آيات ربي سن الرقرة ليخرج الذين آمنوا كبعثوا جتش سن الرقرة ويسيء أن يتعلق بيتلو أنشر الرسول لنتها جبو أيادا هقوسا يتلو ربي قون فاعلسا رسول قونا رسول يتلو الرسول يجودا أكنا قوناني هايا. ومن يؤمن بالله. ومن نمتش يؤمن بالله خفت هاته ربي ساد قوم سجيني. ويعمل صالحا. ويعمل صالحا جنان جيني خغاري تلقي. جنات. وأطبق الفيل على الفيل يسح جو يؤمني يعمل يؤمني رد أستفنا يدخل ربي نسان سنس سجي. جنات تجري. أنا جنات جنة تجري ولي قيات جي. تحتها الأنهار. من تحتها أي من تحت قصورها يجود كسلا وما يلي المضاف ياتي خلفها أنو في الإعراب ذا ما هذفا يتدغى من تحتها يجو من تحت قصورها جلك الله عليه سيدا جيني على نار لقني هدون قياو يتايا. خالدين فيها أبدا. خالدين جتون أي مقدرين الخلود جتودا دوان قمنو دلمان قمنو خنية نالتانين جيني حالة مقدرة جانيني جيو أبدا زلالم جندوبيا. الله له رزقا. قد آسن الله رب تلچ له إساف رزقا جنان سور رب تلچ بجيا خكنا خنجيا وجملة قد آسنان حال ثانية جيني قد آسن الله على رب تلچ بجيني له إساف رزقا جنان سور على رب تلچ بي خالدين تجراتا حالة متداخلة جانيني قد أحسن الله رب تلچ له إساف رب حالة تلچين له جنان نمچ خناف جرا خناف خالدين خناف جچو حالة متداخلة جانين خالدين نسالا أحسن الله رزقا نسالا متداخلة والكيس جرني. الله الذي خلق 7 سماوات. الله والله عندن ديتي سرا الذي خلق برخوم جيني 7 سماوات سمي تربا خوم جيا. ومن الأرض دتشي رايز خوم جيني مثلهن تربا كسي جندبا. وخلق من الأرض مثلهن يجودا جيو. يتنزل الأمر بينهن. يتنزل الأمر وحي النبوة جيني بينهن سمي في دتشي جدت جيني ينزل به جبريل جبريل بواني. لتعلموا أن الله مالف بواني لتعلموا جنان كبيتني جتش جيني. الظرف الجار والمجرور متعلق بمحذوف والتقدير أعلمكم بذلك الخلق والتنزيل جيني وما سني في بوسوراس اسم بيسي سجر جيني لتعلموا كبيتني بجيبو. أن الله على كل شيء قدير. أن الله تو ربي جيني على كل شيء واجه الرجيني قدير تنديا تو ربي جيبو. وأن الله قد أحاط بكل شيء علما. أكنا يجودا جملان أن الله على كل شيء قدير. صدت سد مفعول تعلمون خنا شفت جند بيان سمي دچي جد تيچورا سمي ري سمي مي دچي رد بيا. هيا وأن الله قد أحاط. وأن الله الله قد أحاط مرسي چوك بيتني يچجيني بكل شيء علما. وشفاه علما جاويكم سا اسم بمعنى من مبين النكرة ينصب تمييزا بما قد فسر. بسم الله الرحمن الرحيم. قولوا بسم الله الرحمن الرحيم يا عبادي جيني يا قبروتنك يا بسم الله الرحمن الرحيم جاء قرا جيني لتستعينوا به ولتتبركوا جيني أكا غرغار صفتني برخار كتني في جيو. يا أيها النبي. سورة التحريم جانيني بكيسين بوت بي مدينة داتي آية نزيت 12 خد لما جايا. يا أيها النبي يا نبي جهنا لما تحرم مال تاتي حرام تاسف تجيني ما أحل الله لك. دايما نياچو ربنا لالسي غوري توكو جندو بيا سببا کرتے اكنا جيبو دايما نياچو ربنا لالسي غوري يتاني تکاو غبرتي وتو ربنا لالسي غوري يچودا يو تبتغي جنان بربادو يچجيني مرضات ازواجك جلالا بيرخيتي بربادو يچجيني وربنا لا سيغودي ما فرم فرغوتي جيز قال ربين جيو نبي سا سببان دبيتنا مالي جنانين عادت لي امرات اقطع سلين جيني بيرسات تك غرتي ونو جيني شقتي ديما ارغتي في رسول ربي ديما بافت جيو عائشة فاولي غلاني ملتي بافنا جان جيو دتني اتيس غافا تران سر گيسه سبو مال نياته مال تو سر اشرف كاو مجين جتيمبو لكي بر ديما نياته زين سينجه والله ديما سن درارا سيدا اجون غورتي خنيسني سيدا درارا اجو غوري غودي جيني جين جتيمبو تكان. Cufaa akkasumatti itti himtee fixxee jee. Hoggaa bira dhaqee inni amma gaa ol seenee taa'e. Waatu sirraa shiru maal taate sama jettiin jee hundinuu. Tunis akkanuma jettiin, tunis akkanuma jettiin. Yaa Rabbi kiyya dhiiroo har'a maalumaan ta'e jee Nabiin Rabbi sallallahu alaihi wasallam. Gaafa kaan immaa soddoma deemuu sirraa dhufee miidhe. Sa maaltu sirraa shiruuf kaawasa? Maali bar deemaa nyaadhe? Aboo deema maal nyaattee mi ajoodha nyaatte walla deemuma sanuu ajoo guuree fakkaatti. Tuqin ganaa jettan. Wallaahi ganaatti hin deebi'u isin dubbate. Ganaatti hin deebi'u wallaahi jeen. Haraam firra godha ani gaaboo. Wallaahi firratti haraam godhe jeen. Takkaa'u Maariyatul Qibxiyyaadha jaaniini. Ayaadha. Yoo. Tole obboleessa jeeni. Wallaahu ghafuurun rabbiin si araaramaadha tamma dabarte jeeni rahimun rahmata sii godhaadha ganaatti hin deebi'in jeen duuba. قد فرض الله لكم. Takkaa'u dubbiin tuni Maariyatul Qibxiyyaa keessa buute لما واقعها في بيت حفصة mana Hafsaatti gaafirraa isii wajji galeeti وكانت غائبة Hafsaan manan jirtu فجاءت gartee dhuftee jee وشق عليها كون ذلك في بيتي akkami mana kiyyatti jettee akka malee zannantee jee Hafsaan walaa firaasha kiyyarratti akkami dubbiin tun taati jettee jee heessu قالت هي arte mantana akkasi gaafirraa akkami dubbiin tun taati jettee isiin dirarraan هي حرام علي ganaa haraaminatti ittiin deebu jeeni jeewo ما رأيت منكن jeeban nama isinirra eegaa nama isinirra aqliin jiruudha أغلب لذي لب nama aqlii qabu hunda aqlii isaanii fuudheen agarree jee bare isin kana malee akkasii jennaan akkasi gaafirraa rabbiin maaliif haraam goota jeen Maariyaaf irratti قد أحل الله لك rabbi halaal sii godhe مرضاة تبتغي barbaadumaa jecha مرضاة أزواجك beera jaalala beera keetii jeen jeeboo hayatu gaaboo. فرض الله لكم. قد فرض الله لكم dhugaa rabbi karaa isinii godhe jeeni فرض jechuun maanaa sharacaati jeen duuba. تحلة أيمانكم. تحلة أيمانكم jeeni kaffaaraa kakuu teeysanii jeeni. والله مولاكم. والله مولاكم jee duuba تحريم وهل كفر النبي صلى الله عليه وسلم قال أعتق رقبة في تحريم ماريات نبي نوح نو gateetii gabraa bilisoomsee jee noo takkas jeesanii fi تحلة أيمانكم kaffaartaa kakuu teeysanii jeeni والله مولاكم ربي الناس gargaaraa keessanii jeeni. وهو العليم الحكيم. وهو العليم ni tanaaf isinii hakama jeeni الحكيم ogeessa hukmisaa keessayyaa. وإذ أسر النبي. واذكر ميمي فيها إرقا خي جيني إذا أسر النبي ويتي نبي ربي حساس جيني. إلى بعض أزواجه. غرغري بيرساتي حفصة أجزي حساس جيني. حديثا. حاسوا قرتي والله سنرتي حرامي قنات ديب فلا تفشي تبيتنا كنت خانين جين زي نجوني جي. فلما نبأت به. فلما نبأت به قمت أيتي عائشة جلاهم تجيني. وأظهره الله. وأظهره الله ربي قرتي نبي رم اللي دوبا أمري سيني من جيتا جلاهم تتنجيني. عليه عرفه. عرف غافة تراسيداني بيسي سجيني بعده غري دبي سني طرفان تقيب بيسي سيفسا جيني. وأعرض عن بعض. هقاي سين جلتش سنتي مهم هل جتي هم خايتين وأعرض غرغل جيني عن بعض غرير تكرما منه الرايف قدسي جيمو دبي جلاهم تيميره وما سين انتساني akkasitti waan Aishaa wajji isiin jaansan jidduudhaan tuqe laa akka inni dubbis beekee garte hogguu isin dhiiroo na dhagee hay maali jettee gaggaafatte irraa usee jee boolaa lama hayyee. فلما نبأها به. فلما نبأها إننا نقوم يسري فلما نبأ قوم وديس جيني ها جee boolaa ها فلما نبأها به قوم يسي سن أوديس جee فلما نبأها قوم يسي همه فلما نبأ قوم همه ها isiidhaaf قوم همه jee. قالت من أنبأك؟ Oo isin akkana akkana jettanii jirtanii فلما نبأ oguma odeysee haasoo san haa Hafsaadhaaf به jennaan فلما نبأ oguma haasoo hime haa Hafsaadhaaf ayyaadha. قالت من أنبأك؟ والثاني مجرور بالباء أي نبأت به غيرها isiin nama birootti himteeti فلما نبأها waan isiin himte sana oguma hime je به haasoo san ayyaadha أي ذكرها isiif hime قالت ni jetteeni من أنبأك هذا eenyuun takkanaa tana sii hime jette yaa Aishaan na jalaa hime seeteeti jeen duuba ayaadha. قال نبأني العليم الخبير. Yaa boo nuti dantaa isin qabnaa jeen نبأني annaafa deeyse العليم الخبير beekaa waan keessaa gubbaa beekuun naa hime ifin dhibinaa jeeboo ayaadha. الله. إن تتوبا توبة يا عائشة حفصة جيني إلى الله غرا ربي تي خطونيس أكس جتني والجارتني نبي دفتني أدو وليمتني دايما هونغيستني مارياس هونغيستني إن تتوبا ينان توبة دجيني إن تتوبا يوخ توبة تاتا يا حفصة في عائشة جيني إلى الله غرا ربي يوخ توبة تاتي والجواب محذوف تقبلا يجودابو نكبلمتن إسنرنا كبلا يجودا إن تتوبا إلى الله تقبلا يجود فقد سقط قلوبكم أسيل فاخاتي يجود فقد سقط قلوبكما فقد سقط دغا جلت جرتي قلوبكما قلب كيسن جيني مالت لا تحريم ماريا ماريا أنا هونغي سورة جلت جرتي قلب تيسن جيني وإن تظاهر سرين تيسن سن دبدي جرتي فقد بل قد غرتي رغمت جيني سقط جنان دبدي جرتي جيني قلوبكما سرين تيسن سن دبدي جرتي جين سرين سن ميت جرتي توبدا جين توبتني كبلمتني أنا طلع وإن تظاهر عليه وإن تظاهر يوددني وليف غرغارتن أكما دين قدام ماس جيني عليه نبرت فيما يكره وان نجيب غيزت جيني فإن الله هو مولاه بيخ ربي الناصر ساتي جيني غرغار ساتي جو وجبريل جبريل غرغار ساتي جيني وصالح المؤمنين غرغار مؤمن توتا أبو بكر في عمر أبان كيسن فان جيني والملائكة ملائكة خون الله جيني بعد ذلك ظهير إيغا نصري ربيتي في جرخناتي زهير غرغارانا جيبو مالي ملائكة بعد ذلك ظاهرون انجيني زهير جا زهير فعيلي صيغة غرتي غنو من تنوزني فعيلي رجرو يستوي فيه المذكر والمؤنث والجمع والمثنى وغيره جابو والمقدة غيزتي جابو ومن فعيل ومن فعيل كقتيل انتبي موصوفه غالبا تتمتني يتاني سن بربادو جميلا سن بربادو وإن تظاهر يولي غرغرتنا كما در عليه سرتي فإن الله هو مولاه قنا جواب تعليل لجواب الشرط تكاهو وإن تظاهر يولي غرغرتن عليه جنان نبي رتي فلا يعدم ناصرا جيني غرغار عن أبو يجو دغاوا مالف جنان فإن الله يجو دني فاتن تعليلية الفاء تعليلية لجواب محذوف جناني جواب كتم عللتي إلا تفدي فلا يعدم ناصرا ولا معينا غرغار عن أبو مالف أبن فإن الله واني الله جنان لال أنا مولا ساتي جچ جبريل صالح المؤمنين انس والملائكة وملائكان بعد ذلك يغز بودا زهير غرغارو تانيف جيج جيبو ايادا توكيغا عسى جنان حقيقي دوب جيني ربي الرسول جيني ربي الرسول ان طلقكمنا يوي خي سياسس منا ايبدله حساب بكبوسون جيني ازواجا خيرا منكن ازواجا بيرا خيرا جالتو تاتي جيني وإن لمن قري يدفع جردا ألزم تذكيرا وحدا سلا أزواج نيجي جبيرو لي خيرات جي جمعو قباميري أفعال التفضيل وان تيف توكيش مخانا گئے جابر بن مالك وإن لمن قري يدفع جردا ألزم تذكيرا وحدا طلع دبرتي چچالتو تاتي من كنا إسن كنر رجيني مسلمات جناني جي ولا مسلمات جنان اسلام ما أقررت خطأت جيني مؤمنات جنان تإخلاصك عبد مؤمنة خطأت جيني جارسك آلي قوتو خطأت جيني تائبات أكان توبة دميستو خطأت جيني عابدات جنان أبليسو عبادات دميستو خطأت جيني سائحات جنان صومنتو خطأت يخاو مهاجرات غنداغوتان تو خطأت جيبو سائحة ميسيح في الأرض رافو دمي ورد چی خیسو لگت دیم مدامی سائحاتین تبیا گودان تے چلے تے چتا تے خا مہاجر خطات سائحاتین سومن تو تسنی خما جبو سائحاتین سومن تو خطات جنی سیباتین جنانی تبیراتی فی جنی تدبراتیس جن سیباتین گریم بیرا خطات جنی وابکارن گرین دبرا خطات ججیرا فی جنی یو تبیرات حاجمیز یو تدبرات حاجمیز کسی ججیرا فی تا انام سخیزنی يا أيها الذين آمنوا. Haa gaameeta gaafas waa hin buutu sanuu akkasii ganda dhukkee irraa dhaabu jirtu Nabi Muhammad faa sallallahu alaihi wasallam. Arraan tana mee akkam jechuu boo. Aboo rabbuma irraa namaa gahee jiraachuu jiran kaa. Allah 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 Allah. Aboo rabbi haa qajeelchu of boo kitaaba. يا أيها الذين آمنوا يا أيها الذين آمنوا يا ور ربي رقوم سجني. أنفسكم. Quu jennaan tiisaa tiisaa anfusakum lubbuulee teeysan tiifadha durriima abbaadha soddaan ambaa baanan sanii. وأهليكم نارا. وعليكم لما فاور خيسن تيسا نارا إبدرا تيسا دجين دوبا. وقودها أكنا وجين با قدو سر جرا لبو تيتيس إيقو سر جرا ماتي تيتيس إيقو سر جرا جرو مكنا خنا وعليكم نارا إبدرا إيقا دجين مس إسان مخناوي إيه إبدرا إيقا جي غنم سبي خاصة صلاة salaatee jaha gaafadhaa jeewo haraam akka isiin hin dubbanne eeggadhaa jeewo akka isiin guyyaa teessee naman hamanne sharii kan taane irraa fageessaa jee bar. Ayaadha waquuduhaa qabsiisaan ibidda sanii jeeni. الناس والحجارة. الناس jennaan ilma namaa warra rabbi kabre والمراد بالناس الكفار beekadhu gaa warri ibiddi qabsiifamuun kuffaara. من إطلاق من ذكر العام وإرادة الخاص jaaniini umuma dubbatanii khaasiin irraa fedhamuu dhagaayi naasa irraa irra kuffaaraa fedhama jeeboo. Kuffaaraan ibiddi qabata malee muuminaan ibiddi hin qabatu. Toqe qaboo. الحجارة. Walijaaratu jennaan dhagaan sanamaatiin ka qabsiifamu jeeni. Waan namni gabbaree warra gabbaree fi warra dhagaa san gabbareeni ibiddi qabsiifamaa. عليها ملائكة. Aleehaa jennaan ibidda san gubbaa jeeni malaayikatun foolisni malaayikaadha sagal ka jirtu jeeni. غلاظ شداد. Qilaazun jennaan warra qalbii jajjabaatu jeeni. Shidaadun warra qabina jajjabaatu. Qilaazni qalbiidha. Shidaadiin humna jechuudha laal. لا يعصون الله. Allahan khallafan jeeni. ما أمرهم. ما أمرهم waan inni itti ajajeen khallafan jeeni irraa nafanii. ويفعلون ما يؤمرون. ويفعلون ما يؤمرون توكيد قايلا يعصون نون مقيا ويفعلون ما يؤمر waan itti ajajaman kadalagan jee. يا أيها الذين كفروا. Hee yaa warra rabbi kafree. لا تعتذروا اليوم. لا تعتذروا uzrii himachuun baddinaadha jeeni اليوم arra guyyaa jahannam seentan kana jeeni. إنما تجزون. Wanni galata galfamtan qofa jeeni. ما كنتم تعملون. Jazaa keessan kan duniyaa dalaydanii arra uzriin isin baaftun jirtu way waachaan oolinaa afaan qabadhaa ol seenaa jeen mana jahannamii. يا أيها الذين آمنوا. Yaa warra rabbi dhugoomseesin. توبوا إلى الله. Tuubuu jennaani yoo duraan toobbachuu jirtan itti dawaamaa yoo ka toobbachuutti hin jirre toobadhaadha jeeni. توبة نصوحا. Amriin hogguu kan duraan itti jirtu gubbaan dhufte dawaama faraddii jennaani yommuu gartee kan duraan hin jirre taate inshaa adda argamsiisaa toobaa jechuudha boo. Tuubuu jennaan toobaa irratti dawaamaadha jeeni yoo duraan itti jiraattan tuubuu jennaan haaree toobadhaadha jeeni yoo duraan toobatti hin jirre jeeni toobatan nasuhaa toobaaleen walii lamaa qulqulluu toobadhaa jeeni. عسى ربكم. عسى haqiiqi ربكم rabbiin keessan jeeni. أن يكفر عنكم. Isinirraa sattaruun haqiiqi jeeni takkahuuni kajeelama jeeni باعتبار الناس naasa ilaaluudhaan rabbiin laallu لعل asaan rajaa'ami rajaa'ini rabbirraan hin mallee je'aniiti عسى ربكم rabbiin keessan haqiiqi jedhanii fassaran yookaan باعتبار الناس iini عسى ربكم rabbiin keessan ni kajeelama jaayyaa ayaadha. أن يكفر عنكم سيئاتكم. Isinirraa sattaruun سيئاتكم hamtuu teessan jedhu. ويدخلكم. ويدخلكم isin seensisuu jeeni. جنات تجري. جنات akhaakiltii babbareedduu تجري olii gayyaatu jeeni. من.